ابليس چيو. ابليس کي الله چيو ته آدم کي سجدو ڪر. ٻين سڀني ملائڪن سجدو ڪيو، هن همراهه سجدو نه ڪيو. ڇو نه سجدو ڪيائين؟ الله چيو، سڙي توکي مان چيم ته ڇو نه سجدو ڪيئي؟ الله چيس ته لعنت ٿي، نڪري وڃ جنت. کي سجدي نه ڪرڻ جي ڪري الله قيامت تائين لعنتي بڻائي ڇڏيس ۽ جيڪو ڏينهن ۾ پنجن نمازن جا سجدا نه ڪري اهو ڪيئن بچندو؟ اهو ڪيئن بچندو؟ اي اسان الله جا رشتيدار ته ڪونهيون، ان جا ٻانها آهيون نه. جهڙو الله هن کي پيدا ڪيو تهڙو الله هن کي پيدا ڪيو تهڙو الله توهان ۽ اسان کي پيدا ڪيو آهي. هن هڪڙو سجدو نه ڪيو ته قيامت تائين لعنت جو ڳچيء ۾ ڏوڪ پئجي ويس ۽ توهان اسان کي پرواهه ئي ناهي. تنهن جي ڪري اڃا حياتي آهي، جيترو ٿي سگهيو وري اچو. چئي آدم خلقيو تو ئي سائين، ابليس به پيدا تو آ ڪيو، سارا فرشتا سجدي ۾ ويا ڪين وتو ابليس چيو، لعنتي بڻيو قيامت تائين ٺڪرائي رب تنهنجو حڪم، جيئن گهرين ٿو تيئن ڪرين. جيئن گهرين ٿو تيئن ڪرين ٿو، ناهي ڪجهڻ جو ڪنهن ۾ دم. واهه خدايا تنهنجي قدرت، نوح نبيء جو ٻيڙو مولا، تاري تو آ بچاء ڪيو. نوح نبي آ، ابا چئو نوح نبي آ. پٽ چوڻ ۾ نه آيو، پٽ ڪافرن سان ٿي ويو. پاڻ نبي، پٽ ڪافرن سان. ڪڏهن ڪڏهن چوندا آهن نه ته چڱن جي پويون چوندا آهن نه چڱن جي پويون پٽ آهي. نبيء جو پٽ خراب ٿئي ٿي، بزرگن جا پٽ خراب، مولوين جا پٽ خراب. الله خداء تعاليٰ تعاليٰ سڀني جي اولاد کي ساڄو ڪري. تنھن ڪري جو ڪو پٽ خراب ٿئي. نوح عليه السلام جو پٽ نبيء پيء جي چوڻ ۾ نه آيو. الله تعاليٰ فرمايو ته نوح! چيائين ته مان هنن مان تنگ ٿيو آهيان، هاڻي هنن کي تباهه ڪري ٻوڙ. الله سائين چيس ته ڀلا ٻيڙي ٺاهه. ٻيڙي ٺاهي جيڪي ٻيڙيء ۾ چڙهندئي بچندا ٻيا ٻڏندا. قرآن جو وڏو قصو آهي. پوء ائين ئي ٿيو، جيڪي چڙهيا اهي بچيا. اوچتي زمين ڦاٽي، مٿئون مينهن شروع ٿي ويو. ٻيڙي نوح عليه السلام جي ترڻ شروع ٿي وئي. ماڻهن ڏٺو ته هي ته سڄو ٿئي. نوح جيڪو چئي پيو ته ٻيڙي هيء منهنجي ترندي، ٻيا سڀ ٻڏندا، هيء بچندي. هنن کي اميد نه هئي پر. نه آيا. مون ولي نه آيا. پوء چيو ڀلا ايڏو ڪو پاڻي ايندو ڇا؟ ڀڄي ڀڄي وڃي هن جبل تي چڙهئون ۽ جبلن تي ڀڳا به ويا ته نوح عليه السلام ڏٺو ته منهنجو پٽ به انهن سان گڏ ٿو وڃي. تڏهن نوح عليه السلام پٽ کي چيو ته پٽ هيڏي نه بچندين، هيڏي ڀڄي آ، هيڏي ڀڄي آ، ٽيهه تي چڙهه. پٽ چيو ته اڄ ڏينهن تي دوستن سان گڏ رهيو آهيان، هاڻي ابا واري ڪهڙو تو ڏي اچان. بس ڀڄي اچي جبل تي چڙهنداسين، ايڏو پاڻي ته ڪونه ايندو. نوح عليه السلام چيس جبل ببل اڄ نه بچندئي، پاڻي انهن کان مٿي چڙهندو. هي قرآن جي ڳالهه ٿو ٻڌايان. قرآن جي ڳالهه نه بچندي هيڏي ڀڄيا نه آيو هنن جي چوڻ ۾ ببي جي چوڻ تي نه آيو اڃا قرآن ائين ٿو چئي ائين ئي ڳالهائن پيا ته وحال بينهما الموج فڪان من المغرقين وچ ۾ هڪڙي ڇولي آئي نوح عليه السلام جو ٻيڙو هيئن ان تي لڏندو ويو ڏٺئي ته غوطا کائيندو پٽ اڏندو ويو تڏهن جڏهن ڏٺئي ته پٽ منهنجو اکين جي آڏو ٻڏي ٿو تڏهن الله کي دانهون ڪين منهنجا رب منهنجو پٽ الله سائين فرمايو تنهنجي چوڻ ۾ ئي نه تنهنجو پٽ ڀلي اڄ پري ان جي باري ۾ چئو به نه. معنيٰ توڙي نوح نبي آ پٽ کي ڪم نه آيو. تڏهن چيائين مان اسان جا دوست چوندا آهن ابا ميرو ميرو به 15 سيرو گهڻو ها چي سيد ابا ميرو سيرو به 5 سيرو 5 سيرو ابا اها سيد آهي پوء تڏهن هلندي جڏهن مصطفيٰ جي تابعداري هوندي. سيد به اکين جو تاج، مٿي جو سر جو تاج، اکين جو ٺار پر تڏهن جڏهن اهو رسول الله جي طريقي تي هوندو. جي رسول جي طريقي تي ناهي ته سيدائپ به ڪم نه ايندي. ائين به ٿيندو ته ڪوري جنت جا مزا وٺي. ها شيخ ۽ سائين مير بحر پيو جنت جا مزا وٺي ۽ جيڪو رسول جي طريقي تي نه آيو سيد ڪتن سان پيا پيار ڪري اهو به الله کي پسند ڪونهي. مطلب اها ڳالهه هجي ته سيد ۾ ويٺو ٿيندو نه جنهن ڪمائيندو جيڪو ڪمائيندو اهو ڇٽندو. قرآن چيو آهي ته ان اڪرمڪم عند الله اتقاڪم الله کي اهو پيارو آهي جيڪو الله کان وڌيڪ ڊڄندو. سيد خدا کان نٿو ڊڄي، سيد عبادت نٿو ڪري ته الله کي هن جي سيدائپ جي پرواهه ناهي ڇو ته قرآن چئي ڇڏيو آهي نوح عليه السلام جو واقعو. ڪي نوح نبيء جو ٻيڙو مولا تاري تو آ بچاء ڪيو، تو ئي وري آ نوح نبيء جي سامهون پٽ کي تباهه ڪيو. نوح نبيء جي سان منهن پٽ کي تباهه ڪيو. بي پرواهي شان آ تنهنجو، تنهنجي اڳيان سڀ زور ختم. بي پرواهي شان آ تنهنجو، تنهنجي اڳيان سڀ زور ختم. جيئن گهرين ٿو تيئن ڪرين ٿو، ناهي پڇڻ جو ڪنهن ۾ دم. واهه خدايا تنهنجي قدرت. موسيٰ نبيء جي لشڪر جي لئي تو ئي رستا رب جوڙيا، رستا ڊاهي منهنجا سائين دشمن سارا تو ٻوڙيا، رستا ڊاهي منهنجا سائين دشمن سارا تو ٻوڙيا، نمرود مڇر کان مارائي تو پورو ڪيو آ ان جو ڪم. نمرود خان سائين بادشاهي جو مليس ته چئي پيو ته انا ربڪم الاعليٰ، مان الله مان هان. ابراهيم عليه السلام چيو ته چر تون الله ڪيئن؟ توکي ڪيئن؟ الله توکي به پيدا ڪيو آهي، سڀني کي پيدا الله الله آهي تون الله؟ چي مان بس الله هان. دعويٰ ڪري ويٺو. چوندا آهن ته پوء نمرود کي هڪ ننڍڙو مڇر اچي الله کي عرض ڪيو ته رب هي الله ٿو پاڻ کي سڏائي مهرباني ڪري مون کي ته اجازت ڏي ته ان سان ميل ڪيان. مڇر مڇر، الله سائين فرمايو ته همت ڪر، اهو منڍڙو مڇر هلندي هلندي ڪري نمرود جي نڪ ۾ ويو. نڪ ۾ جو ويو ته مٿي وڃي جيئن هي سڻڪڻ جي ڪري تيئن اهو مٿي وڃي دماغ ۾ چڪ هڻي. دماغ ۾ چڪ هڻي ويهي رهيو ته هاڻي جيڪو پاڻ کي الله پيو سڏائي هاڻي ڪاڏي وڃي. مٿي ۾ ٻه ئي هٿ پيا آهن. مٿي کي ڪٽ ڪٽان ڪري تڏهن ڪجهه هو چپ ڪري وري ڪٽڻ بس ڪرينس ته وري چڪ وجهيس. وري ائين ڪٽائي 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 الله ڪري مارايس. جيڪو الله پيو پاڻ کي سڏائي مڇر کان مارائي. منڍڙي مڇر کان. ڪنهن نمرود مڇر کان مارائي تو پورو ڪيو آ ان جو ڪم نمرود مڇر کان مارائي تو پورو ڪيو آ ان جو ڪم جيئن گهرين ٿو تيئن ڪرين ٿو ناهي پڇڻ جو ڪنهن ۾ دم واهه خدايا تنهنجي قدرت. الله سائين جي قدرت توهان کي ٻڌائي. امام انبياء سائين جو شان. جنهن ڪوثر جي عطا جنهن کي خداوند ڪئي آ. ان صاحب لولاڪ جي لئه دنيا ٺهي آ. هيء دنيا امام الانبياء جي صدقي ٺهي آ. اوهان هيء دنيا امام الانبياء جي صدقي. جنهن ڪوثر جي عطا جنهن کي خداوند ڪئي آ. ان صاحب لولاڪ جي لئه دنيا ٺهي آ، سو ابر ڪرم مهر ضيا ختم النبي آ. اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ. الله الله رکيو سهڻي جو خود نام محمد. چئو صلي الله عليه وسلم. نبي سائين جو جڏهن نالو مؤمن کڻي ته مؤمن تي لازم آ ته هڪڙو دفعو مصطفيٰ تي ضرور درود پڙهي. جڏهن به نبي سائين جو نالو مبارڪ اچي. چئي ته الله سائين اهڙو نالو مصطفيٰ جو رکرايو آ جو امتي پيار سان مصطفيٰ جو نالو کڻندو ته ان جا چپ مصطفيٰ جي نالي کي چمي ڏئي وٺندا. سڀئي چئو محمد. صلّي الله عليه وسلّم ان نالي کڻڻ سان چپ تان ۽ اسان جا مصطفيٰ جي نالي عطر کي چمي چئي الله رکيو سهڻي جو خود نام محمّد چمجي ٿا وڃن چپڙا وٺڻ نام سان از خود الله رکيو سهڻي جو خود نام محمّد چمجي ٿا وڃن چپڙا وٺڻ نام سان از خود ها عشق طاعت ۾ تاثير وڏي آ اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ ڪوثر جي عطا جنهن کي خداوند ڪئي آ ان صاحب لولاڪ جي لئه دنيا ٺهي آ سو ابر ڪرم مهر ضيا ختم نبي آ اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ جنهن پاڪ جنهن پاڪ جسم تي نه ڪڏهن مک هئي ويٺي دنيا ۾ اهو هڪڙو جسم اطهر آ جنهن جي جسم تي مصطفيٰ سائين جسم اطهر تي الله هن مک ڪنيء کي ويهڻ گوارا نه ڪيو بزرگن جي ٻوڙ تي به اچي ويهندي. مهڻ تي به ويهندي، بزرگ جي ڏاڙهيء تي به ويهندي، مٿي تي به ويهندي، پر اهو هڪڙو جسم عطا جنهن تي الله مک کي ويهڻ پسند نه ڪيو، امام الانبياء جي جسم تي مک يا ڪيني نه ويهندي. مطلب مک ڇو نه ويهندي؟ ان مک جي مٿان پيرن ۾ ڪا غلطي ڪا هجي ته تنهن ڪري الله تعاليٰ اها ناقص صفا جسم تي ويهڻ پسند نه ڪئي. چيائين، پاڪ جسم تي نه ڪڏهن مک هئي ويٺي، ان مير منور جٽ ۾. جسم تي. جٽ ۾ قدم پئي جهلي ۽ ڏاچي به ڏٻري ۽ ڏاچي به ڏٻري ٿي ويهڻ ساڻ تکي آ ۽ ڏاچي به ڏٻري ٿي ويهڻ ساڻ تکي آ اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ الله آ خوش يار جي هر فعل ادا تي والليل ضحيٰ مرڪ صبر حلم سخا تي دلدار جي جز جز ۾ دلدار جي جز جز ۾ ثنا صاف پئي آ اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ ايمان رکي جيڪي محمد تي اچن پيا اصحاب ٿي جنت جي بشارت سي وٺن پيا رضي الله جي مصداق جي تعين چٽي آ اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ ڪوثر جي عطا جنهن کي خداوند ڪئي آ ان صاحب لولاڪ جي لئه دنيا ٺهي آ جنهن ڏينهن تائين روحاني سيف الله ڪنڌ ۾ دوست جي پيو مدح بياني حالي جي تاريخ سين ملي آ اها ڳالهه سچي ڳالهه سچي ڳالهه سچي آ.